قرآن اللہ کی اتنا چمبک کتاب نہیں اور جی کوئی ختم ہے جاوا کوئی نہ کوئی محلہ تھا مسلمان مسیح کیا مچا کیا قرآن سو دلے قرآن سولل بھائی بچے دو تین بچوں کو سولل بھائی دے قرآن میں کچھ ہی چکو سول دن نہ ہو ای گوئی تھی عشاء سے سو اندر ہے مکتب تھی تو کو کی بتتی ہے چاکری دے حلق اللہ آسو دن دو وقل چند رہے حلق ہے ای کوئی کی بات اچنا ہو سکت سو دیدے جب میں کوئی خط تھا نہیں گئے لے سینے گاڑی تھا دن دلوں میں دو دن بٹھوں میں اسے کسل تھا دن لے لیکن موئی کی محنت کر دیا دیں گے مدو کی کاری نو قرآن فجر سو اندر حید اللہ اپنے میں ایو کہا کہ لیکن فجر نو آسو تمہیں قرآن جو لیا با اسی نے تھا کہ نہیں گئے جیسے مزیدی بلکل لیا نہیں گئے ہاں مکوئی نے خود تھا با ایک با ایک نماز لو لیا ہے با امام مری ہے یا با سنیت نے آئے با دو بادو نے بلکل بات دی لیکن یہ ہوئی دیا اچھا افا با ہوتی ہے بابا یہاں نہیں اللہ رہو نہیں کنا ہے اسو خاتیر تو روئے چاہے خرم بستی اور سو میرے خاتیر تو کوئی ہوا رہے اللہ ہم رسول اللہ فائدے ہیں چاہو موکر دعا فائدے ہیں اتباع تو بگی لائے گی ومن اشتق من اللہ حدیث ومن اشتق من اللہ قیلہ اللہ کو وعدہ اتنا من ہیں رسول مجھنے اللہ کو وعدہ اتنا من ہیں چنبیا ہے برم ادنا اللہ کو دعا رہا ہے دعایا ہے حجی کے پر تھنڈ دنے اسی نسی اے کوئی نہ قرآن پاک تبی اے کوئی نہ تنسیلہ پیسے اچائی سوکو قرآن لگے لفظ دیتے دین نے لفظ دیتے سکھ دیمہ دار کا نہ ہوئی نہیں ماما وفا کا یہ میرے دور اسوک چون رب قرآن کتاب ہدایت اے کوئی کہ منم تا لائی رہا تاکی نبی سو لائی رہا اے کوئی نمکتب تا کہاں دا بسے مدر صاحب کو اللہ دا بسے اسی کے قصور کا نہ ہوئی دور نہ قصور جی آیا کر دینا کوئی جوارا ہوں نہیں تو قصور سے قصور کی دی کوئی سکھرے یاو رہا کرائے تھے ہو رکھنے سے کسے وارو کو وارو کو رسول اچھو کو دعائی جاو لال لما تو شو آسو یاگر رائی واسے ایک سکھے نمبر جو وارو کریم با چون لما تے خان تھا بیو یاد اب ہو نبیو لال لما تے شکھے نمبر بھوائی واسے رو گلو اسی کے قصور سے ایک کوئی لئے نمبر سے لسا کو یاو رہے ہو جن کے کوئی قصار کا مندہ ایک کوئی اچائی تو سکھنا ہے کہ نہاں میں آئینا اچائی تو سکھنا ہے کہ مدد کا مندہ سے کرے گی اسی کے ذمہ دار سے برا قوم ہوگ دور رہے کری گنو مرد دی اسی میں نسی کوئی اجاز اسی عیسو سنگھ سے آلی کو رہے ہو تم دم کوئی گل لمفی نہیں کھت سنے لے اسی آیا مطلب دیکھو سماتے چلی جی پتو گنا یا تو مسجد سے چلا گئی نو مطلب دو نہیں ای اجاز آلی کو گنا ہو تو نتر دو عیسو دو نتر گا دا کو مدر سا بتاؤ لے مدر سا دی میاں نتر بنا مدر سا دا چاہتا ہوں آئے بسی مشکل نہیں مسجد کی مسجد کی آمی مدر سے مسجد کی آمی مرم اپنے ہر میں مدر سال چاہتا ہوں آئے بسے مشکل نہیں اللہ نے جس کی مائے بسے یہ بدل تو ہم تیرے بھاگ دور چاہے آپ نہیں رہے ہوئی آپ نہیں کرے باقی دی مسجد لے رہا ہوں دین کی خدمت علماء سنگ تھا وہ دور ہوں رہا جس مفہم دے کوئی نہ دین کی خادم نے دائی رہے مسجد تھا مجھے اے کوئی بھی چاہے سنگ مسجد امام مہر لیسے مکوئی کی ضرورتی قوم ہے کوئی نہ پورا تھا ہوئی برا تو برا مکوئی پورا دکار ہوئی بچے یو نہ تو برا ہم دینے چنا ہو سکتے ngam dawai maranna ina khun gami sing nai re icha he nali ko re chara sikne ena ma sona dinda karib ban ha ki masjid ki ai ki masjid ki imam ase 15000 pe to piram adi ina khun khun jo ai ne law moi chakri to re jo pham do ai masjid imam daro so utna pange kari ki mi kana aur gorman ki gulam hai lo re allah ki din ki masjid ki allah ki yum ki gulam hai gair ma mat sa khaya har re jo khaya अब देखो ना सारे 3000 का 4000 का सारे 5000 का माशाल्लाह ना को कोला बोलता नहीं थी आज तो मोटा मोटी हुए का सारे पांच कोला बोलता नहीं एक नंबर था नहीं प्लीज ये थाका तो था मतलब क्या करते कोला को लॉजिक आज आई मां से की बेतोंदा कोला को की मस्जिद नहीं हो कसा था एक नंबर दे पांगन की दहाय मैं कह देते पांगन समाज का एक नंबर से कोला को से भगत तो दिखाई देते लेकिन कोला को तो वो रे का याद नहीं रहने قصار مقوم لوے نو تب پتہ ہے کوئی لاپل کی مو با کوئی لاپل اور ہے جب حال سے کوئی لاپل کوئی ستی ہوئی رو پیر اس نے ایک دلے کوئی لاپل کی مقوم دستا نیرہ نہیں امام اس پیر سے 2000 پر 1000 میں لے لگا سی امام صاحب کو دیکھ دورے نام نہیں تب کو نام بتایا نہیں امام صاحب کا کر آئی جب لگو گئے نام ایک اللہ کی گھر جی تو فمے گا رہے امام صاحب کو دیکھ کوئی دیکھ لیتے چی اللہ یوں تو فمے گا رہے کریں بھی
اسیبی پوچی چملہ دی انشاءاللہ ایک کوئی کوئی منو دائیں ہے ایک کوئی کی اناو سنگ مقاد انجلی سی تاریخ نو بچا لیتے اسائی مائن ہم نیو کو چاہم نسینا مچا مسو کی بیوی بچا کی مما با تھاک کی ضرورت اللہ بچی وہ آ رہا ہے حجی محمد میں دواری نہیں آئے گا دیر لاکھ کی مقاد ہم ہو رہا ہے ہم بلے تیرے مثال ہم نا خجی کرا خمبتی چاہیے گا اگر مما با تھاک دیرے ماں چاہ خیرہ دیر آتا ہے جمعی میں دوی تین لاکھ جمعی میں حجی محمد دوی تین لاکھ مقاد ہوئی تیرے ادھے پانندی سنتی بیاد ہو جائے بیاد یا برنے آئینے سنتی تو انہیں دیا ہی جا پھر ہوئے تارے غاری میں ہائی درنے آئے میں ہزار سن ساکی اور رہنے سنتی ہیں ہائی ربا مسجد نگاہ تو ربا تامن شاہ سے ہائی رہتی ہے آئے نیازوی ادھے تو ایچا کر پھر ہوئے رہے نارے خیر ہی تھے تو ادھے تو مدھے تو اکتار دی ماں بیچا رہے آتے سوڑی جلے گرائے پر تو اکتار آگے نہ سرگ میں کی باگ سے امبر جنگل سے امبر نہ تو اوزن مالی کو جابارک سے بھی آتا ہے ادھو اکتار دی ای کوئی نہ خیتن سوئے میں مرن نہیں چاہے نہ ہو کہ می کی دیش کا غلام جس میں وقت ای کوئی رو میں بیسی نمک کے لام آئے سو گئے نہ اوہ ہی آئے در شی ای کوئی رو میں مینہ لی رہے گا تو دائریکٹ آ رہی بیسی ای کوئی رو مجھے چلو بیسی نمک آئے رہے مول بھی کرے ہر رہنے کے لام کرائیں ہر تو سو رہے ہیں کے لام آئے جی کل بھون ہوئی گی بہو کو چوتے کے لام آئے جی ہاں با ہوئی ہے تو سو رہی آئے ادھو کو مخم سیدھا کچھ چاپ کا آپ ایدھا مخصہ چننگ گا نیرو ایک غیرت مند عزت یا ہوگا میم نہ جائے نہیں بکھانے اسو نہیں لیکن مائی دل چلو ہے نا چکنے اللہ کی عبادت خشتا ہوئے اسا تو بیدو چکنے اب تو میں بات نبی پاک صلی اللہ علیہ وسلم کی روزہ ایک خشتا حاضری بھی بھائی تو چکنے چنچو میں بات لیکن مہاں پوک سال بھائی تو مکتا مکار جال بھی درکار دادا ہے ہندوستان تو اللہ نے لیا بات ہندوستان دار لائے تھے ہندوستان کی بیشن کی وہ اللہ نے رزق پیری مطرہ ہندوستان کی بیشن کی وہ اللہ نے سیبے مطرہ نہ سعودی کی دوسرا اللہ سے مرا ای کوئی چ اللہ سے اوپر تر ہوا نے بچنا ادو نہ غیرت کو قدر نہیں نہ کوئی ہو جی امام سنگو بے تو پیر سے تھاگا نہیں نہیں اور ہے نہ پی پیو نہ کے خزانہ تھا نہ کے کو بیٹا کر دو وارو نہ کبھی کو کی رہے انشاءاللہ مرا متنا علماء سی مجاز مدارس مدرس مساجد کا نہ کی حیثیت متو نے متے دو بھی چاہتا نہ کے خزانہ تھا قبیلہ ہوا لاکھ خرچ نے اجی امام بے تو پی کرائے نہ کو چاہتا رہتا کریم مارو ہے اللہ کی پیر قدر میں اللہ کی پیر قدر سی ساری سے نام کا ساری پر اللہ نے نام کی تھموئی نہیں ایمان اللہ کبھی سے ساری پر مرم مدن اچنا ہوتی اللہ کی ذات کا توقل کا اقدم نہیں اللہ کی ذات کا بھروسہ کا اقدم نہیں ای کہ اصل کے والے تو قرآن نے یہ قرآن نے مہنن جلتی خدل للمتقین قرآن اللہ کو لمحیدہ کی اچھو کو لمحیدہ کو رکھو کتاب سے قرآن نے اسائی کہ کرسٹان ڈاکٹر کے والے تو بہت آرے دنا مانے قرآن کا کریم نہیں بابی اسلام کا لیکن آخر اللہ کے قرآن کی ہدایت کا دوی ماں سنان کے حکم ماں مسا تھوریم نابا کریم نہ ہوں سران مسا کو تو تھوریم نہیں اللہ کی قدرت کا اچھا اللہ ایسا نمبر مقبول اسلام سے مرم ادھونا قرآن حوچک سو موجزہ مطمت سو موجزہ قرآن کی مان کا کسی کوئی طاقت ہم بچک پہ آتے کوئی طاقت ہم قرآن کی مان کو ہوئی بیادہ اسلام سے مرم ادھونا قرآن اللہ کی کتاب ہدایت میں خودل نہیں متقی متقی ہے بچے کوئی لوندا ہے رگن ابو اللہ کو کی بھمی گناہ دگی نہیں بھائی بتائے ہاں متقی ہے بچے ایمان والا امسوں اللہ کو کی بھمی اللہ کو کی بچے دے نماز سو لو کوئی سدا وا تو اللہ کو کی نہ کر دو سو جو دسائے بھائی جو اللہ کے کوئی بھی انسان کی مسجد میں سو ہے وا اللہ کو کی دے ضرور جب سے کنا تو ہوے وا مائی پریکٹیکل فیلڈ دا کو کی دیتے کی دے ہے بچے مسیدی پریکٹیکل فیل نہ تھا کنے چنو اللہ رب اللہ عالمین نہ تھا خود اللہ ابو کی و میش کنا نو اللہ نہ گن اہم مری بیا تو یار سی اسی کی گن اسی کوئی کو جید لا کو تا ردی ہاں انسان حساب صاحب تو نا پی بیا رہے جو اللہ ابو کی و می ادی منوں دے اللہ نے چل حل بیرما نا حل بیار نے چل حل بیرما رہے اللہ نو چیدن گم کری کری آؤ مسو تانی مستقی ہوئے بھی دمکتا نمبر ایک ایمان بلنے الَّذِينَ يُؤْمِنُونَ بِالْغَيْبِ ایمان بلغیب ہے بچی کری بچی ہو سکت ایمان بلغیب ہے بچی اللہ وحدہ لا شریک لہو عبادت کی بندگی کی مت چاوسی مہا مسنکت نہائی دنا اود بدا اللہ اٹھا جبا سیبو ایمان کوئے
اللہ رب العالمین عبادت کی مسجد شعبہ معبود برہا مہا تنے تنہا مسن خط نہائیتنا ہموئے منند سا جبا بشاس فرواز کی ایمان بل غیب ہے اود ابد تھا جبا سکی اتنا ممن لئی ادھی ممن ادھو بھی حیر اچنا سکی جنت او کھنگ دور انشاءاللہ انشاءاللہ اسکی اللہ تو اود ابد تھا جری سے کوئی نے اللہ عمر کا نہیں ہے اسی مسجد فرمد اللہ عمر سے نہ کوئی نے ساری سے اسی کی بدلہ اسی کی مہور مہی اللہ رب العالمین نے انشاءاللہ جنت کے بی بی گنی انشاءاللہ ضرور ہارون رشید بادشاہ مشہور انصاف لے با مسلمان بادشاہ سے کی منہ دے معصوص خاک وانگو امنی مہا کی زمانہ دے بزرگ عملے رمی بہلو بے جنہ سی ایمان گواری لے نمی ازدن نبھاب تانا بائن لیدی میں علاقہ ناکہ ہاتھے تاہر مسیح اور مریا کینا تارا بولی بہلول بزرگ نے اللہ کی ولی سم ہے اللہ آئیتا لے بجا سنا بنایا بھی دنیا کا ہماری لے نظر بنے بیوی بچہ اولاد اولاد بسو لے جب دوم اللہ اللہ آئینا لبوئی بہر میں کوئی بتا بزرگ لبوئی بنے یہ کوئی جن لبوئی بہر ہے خطر ہے بسو کو آئی بزرگ آئی رکھت دے لبوئی بہر ہے دور بھاپتا ہے لبوئی بنے اللہ کی زبردست ولی مہا کسی نور میں ہارون رشید چھے لوران سمندر میں آتا تفری دور اپنی نوکسی چاہو چلا میں ادو در درسے سچی اللہ صلی اللہ علیہ وسلم ہارون رشید بادشاہ ادھا بزرگ لمبوئی و بہلول سے سمندر منا خدا لیموئی کھوتن سا امرم میں ایکوئی ہانا کھولا تا امت اندھا لیباب کا ایم مچا سادر تا کھو کھو جر لگنم جن دلال ایم مچا سا بنا با لیباب کا مچا ما کھولا تا نہاو ارزت تا امرم بیدو ادھا مائی سنما تھی ایم مچا با لیموئی جو کھول لگا تا سا جر لیو جتا نیم ننے ہارون رشید بادشاہ نا جو بہلول کرے تو ری پین ہے آہ ائی یو مما لے وہ کی سارے مدینے ہر با کرے جو مدینے ہر با بہلول بزرگ کو سنائی با ائی ادو کو منی ادو سارے کی کنا کو منا مسی کی اسی لئی بتا رہی اسی کی لگا کی لئی وہ کی مسی لئی تا دی ائی نہ مائی دے مکہ دعا تو بنی اللہ مائی دے مکہ جنت یمم صاحب ہوئے سبحان اللہ ಅದು ಹಾರವೇ ಮತ್ತುಂದ ಮಾನ ಹಾರಿವ ಮಮನ ಕಯಾನೋ ಸಿನಿ ಹಾರಿವ ಲುಪಾಮ ಮಮನ ಕಯಾನೋ ಲುಪಾಮ ಅಜಿಗೆ ಲೆಂಗಳ ಯುಜಾಸಿ ಮಮನ ಅದು ಲುಪಾಮ ಪೀರೆ ಮಾನ ದ್ವಾರ ತೋರುವ ಅಲ್ಲಾದ ಅಲ್ಲಾಮ ಜೀವಂತ ಜನ್ನತ ಜನ್ನತ ಜೀವಂ ಸಾಬುವ ಮಾಸ್ಯ ಅದು ಸಾಜರ ಜನ್ನತ ಜಿಸ್ ಯೋಗಿ ಬದಲ ಜನ್ನ ಲುಪಾಮ ಭಕ್ತು ಹೊರಿವ ಅದು ಕರಮ ಆಯು ಜನ್ನತ ಹೊರು ದೊರು ಹೊರು ಮಾ ಸಾಜ ಹೌದ್ರೆ ವಕಲ್ ಗೋ ಪೂಜೆ ಲೌದ್ರೆ ವಕಲ್ ಮಾನುಂಗ ಮಾಸ್ಯ ಕರ ಅದೇ ಮತ್ತೊಂದ ಮಾಗಿ ವಿವಿ ಜುಬೇದ ಕಾತುನ್ ಚಿಲ್ಲ ಆಯುವ ನೋಕಿ ಚಾವೋ ಇದೆ ಮಾನಸ ಬಾಲೋಲ್ ಕರಿ ತೌರಿ ಆಯ್ದ್ರ ಮಾನ ಆಯಸ್ ಹ್ಯೂಮನ್ ಸಾರಿ ಮೇ ಕರಿ ಆಯ್ದ್ರ ಕನಾಕುಂಬ ಮನ ಕಸಿ ಲೈ ಬದಾರದಿ ಐನ ಮಾಯ್ದ ಮಕ್ಕಳು ದ್ವಾತವನ್ನೇ ಅಲ್ಲ ಮಾಯ್ದ ಮಕ್ಕಳು ಜನ್ನತಿ ಹ್ಯೂಮನ್ ಸಾಗು ಬಾಯ್ نوپیسی نہنگی زبیدہ خاتون ہارون رشید کی بیوی سی نہنگی کرے جنا ممن کیا نو ایتنا لوپام کو کہتے سے سلک دکھو لوپام نے پیتھو میں بہلول دا چہرا نمدان تم بہ متم دا ہارون رشید کی من دا وہلی ما کی جنت نہ جنت نہ ہے ہارون رشید جنت تو کوئی نہیں کوئی میں متم دا فجر کر محلہ ما اندھوں نہ فجر کر ಜನ್ನತ ಮಹಲ್ಲಮ ಉಯಿ ಮೈ ಮಮಂಗು ಹಲ್ಲಲ್ಲ ಉರುಮೆ ತುಂಬ ಮಾಯಿ ನು ಪೀಗ ಮಮಿನ್ ಜಬಿದ ಕತ್ತುರಾಯಿ ಇರಿಯೇ ತೆ
ma bana sida zubair da ka kunai da ashi da o ti ni ai ni fe melle ni mai yum ne da ta mu ke ga jama hep chan da nan kan nan ran da ko da ni fa do gore shi ne ai da khabar da chan mu shi ne ai chan ya ba ni ba ko gore jama khabar da chan mu ya shi ne ai ma na ai ba udra ai mu fi ma min ni ri ba ya adu da ni pa sa ne ai ba o ti duniya ni ne ki da choli da jiski mabili ibda ma sab ko jang lene the rasul allah subhanallah subhanallah mam khawre aron se ka kar le na ko re da na posti a jana chalo aur le ke a jana lupan tare ke jurat hai lupan tare ke jurat hai yaar le ro ne ama wali ji ji allah ne no par ho le bido man uri mat allah ne ho le mi iko amina kar le mi man uri mat Allah jo pamado Allah mai maqbool bata chinde wo halik kya jo mane to mana pamado na the Allah ne jitna chahe jo wo mane chahe the patan to bandal dil nabi usko aate Allah chahe the tune nabi usko khangal dya chahe patan to har musibat se Allah na wahi ke zariye le nabi usko khangal ki aduni ilme gaib ka nahi de koi de aami ne kai jale ay ay ilme gaib kham mein hai ilme gaib ka aami ne kham mein usi ko aur dosi kar jao sidhi mufassir singh ka khadi ji ko aur dosi kar jao ইগোন হাইল করতো কিন্তু ইলমে গায়ব করতো তো মানে বড় আলো চলে লগে আজি লওরাম কি আরাম নি তোমার মা লওরাম কি নকি জাব জলে সমস্ত না পর বালর সামনে নে আদে কা আরাম কি তো রিজওয়ান তো উদলে বালর কই তো রে বাবা ইমাম সারিমি আকারি নি নামে তো দাদা আরাম কি বলত মে কুমে মমন কায়া তো সিনে আলবা মমন জি কাকে হুকু আর একদম আদি হুকুম সিনে আলবা নাই হুকুমত তো কাইমা মানাইবা কাইনো আরাম নে লুপা মরে মে নাই গিন সারা আধাম গায় দি কে কছিনা আরবা আদমান হাইবা ও তো দেখ কর হে না হজি কি উড়গা নে তুম মমন দান কর কিনা আরবা সুবহানাল্লাহ জান্নাত হাই সে উড়গো থা যে বি দমাই দম সে জান্নাত নেই ক্রস আই কোই না আল্লাহ দি ইমান পুরাই সে নবী পাক সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম আসাই নবী নাই দিয়ারে সে কুরআন আল্লাহ কি কা নাই দিয়ারে সে পুরা করে নে পুরা করে আল্লাহ নবী মতক তো কুরআন নাযিল তো কই কই মনে কে নাও ও হর বাবা ও হউরে নবী পাক সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম ও হউরে ও হউরে আইমা সাহাবা সি কনাম তো আচম ও হউরা ই কই দি 1400 বছর কি মতুম কি মুসলমান না বা আদু আই কই সু নবী না তো কো মুহম দা হাদিস তো ফজিলত বয়ান করে মি মকই কি মদু ঈমান সুমত নাই নিছ না ইকোয়ালি কদর তো রকি ইজনাস লেকিন ইকোয়ালি হাসাই ঈমান বিল গায়ব কি ওয়ারিদা মুমিন তো তাকি কানা না জিস না আল্লাহ উদত থা দেবা উদত থা জমে নতিজা তো হচ্ছে কি ওয়ারি তো নি উদত থা দেবা জবিদা হাসু না হাই লুকা ও মারা হাই ও থা দে ইন কোন পাম তো মাবা আল্লাহ না জমে তোমা ও হলি তো মা বি হাও তো মা হাই ও নঙ্গি নাই মে চাই মন চাই ও হাই মে नहीं रुकी की भी नहीं बीमार तो जगन नहीं आ रहा है ना अब तो ना वहाँ मार्ग में जो हो या कि नंदो कर बोले पोती आ ही रहे नौगालम ममन होना मत अब जा रहा हूँ तुम बताए रही हूँ काम तभी अब तो जा रहे हैं ये क्या तक की नुमिस्ता दुनिया तक का नाम तुम मम्मी है मना अल्लाह को उधर तो ईमान पर रखो तो सार बा क्या मत की नुमिस्ता हाय रहा हूँ हजुर के अल्लाह ना मुरे ने आया कि दुनिया तक लाइव धर दौलत करूँ को लोहे ने भी धोगा ऐसा हरगिज अल्लाह को बोलता हूँ अल्लाह भी आ रहा মরম মতনা লাইনিংাই দা দুনিয়া তে লাইনিংাই দা শিদরি ইমান তো সব কুছ তো ইনশাআল্লাহ তো ঠিক না ইনশাআল্লাহ তো হউদর জি এক নাম্বার জি কই দিনো মাস দিলো আল্লাহ না আয়াত আছে দা আয়াত আয়াত আছে তো নিয়া করু যা মুকিন আর হিসাব তো বলে আদাই ইমাম না বলে কাহে নি হিসাব আর বিয়া বুঝতো উয়া দিবের অন্তর তো আদনা আয়াত আছে দা হাই আহান মুফাস মুত্তাকি আল্লাহ কি বমি বানানো আল্লাহ উদত আল্লাহ খাজে एक नंबर दुई नंबर अदु था जब मैं तुम देखो जमात में आए थे ना कलिमा के तकाजे होते हैं ना जमात मीटिंग में लाओ ना मिस मत मत अंदर ईमान की तकाजा कलिमा की तकाजा है ना कलिमा की तकाजा सब दो नमाज रोजा जकात बख्शोरी अदा की हज जिंदगी जामा सिनेबा आम ने ईमान ले रहे थे ईमान मिल गए थे हम अल्लाजी ने इन्होंने मिल गए थे ਅਸੀਂ ਨਹੀਂ ਇਮਾਨ ਮਿਲ ਗਏ ਭੈਰ ਤੇ ਅਸੀਂ ਆਉ ਤਾਂ ਕੋਈ ਵੀ ਟਾਈਬਲ ਕੋਈ ਵੀ ਜਿੰਨਾ ਦੇ ਮਸੂਲ ਇਮਸਾ ਜੰਨਤ ਤੇ ਦਾਖਲ ਹੋ ਗਿਆ ਦੇ
جنت چنګمای ټیکتی ایمان ویل وای سبحان الله جنت چنګمای ټیکتی فاس ټیکتی اسی ایمان ویل وای اسی په دې یو د ساتي نماز او روزه حج کار نه کوم څه نه چلے اذن ایمان ایک نمبر اصل الاصول دین کی روح سے ایمان نشو دین کی روح ایمان ایمان سے مستو ہے رب سی ٹھیک ہے رب کا ایمان مستو ہے نہیں مستو ہے تا دی اسی کی روزہ اسی کی جنتا ہر جگہ کچھ نہیں چلے گا اذن ایمان صاف تو نظر کا ایمان مل گئی انی سبنا متقی وہی بتا رہے اللہ نے رب متقی کا نام ہے اسی گنم سی او مدو گانے کری الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة اني صبح قول متقي متقي الله کی ہے تاردی ہمون دا پوٹے ہا کو تانی مدد کری نو اقامۃ الصلاۃ نماز قائم توبا مساس سولے با بیب سو سولے لے با مدد کرے تے جمع کرو سولے سولے بنی پاس کی جمع کنو بھی جن کی جمع کی مرنا سنا ایمان پورا وے مسوں دا ایک نمبر اللہ نہ ہے ربا ایو یا اوتار دی نماز قائم دوستن انشاءاللہ قائم تو کی کرا انشاءاللہ ای کوئی والے چا کوئی دے دے کوئی بیٹھو کوار کے نماز نہ کرو نماز نہ کرنے نماز نہ با روزہ دی کو آیا بنا الحمدللہ ہے تفہم ما میں خاطر ضرورت کو کہ تو کتنا با روزہ دی نماز ہو کر تو روزہ